السلام علیکم دوستو بھراوو، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ حال ݙیو، ٹھیک ٹھاک ہو؟ ماشاءاللہ، رمضان شریف دا پہلا روزہ تے اساں ویندے پئے ہیں کم تے، تے تہاکوں کم دی وی روٹین ݙکھیسوں۔ تے اساں آکھیے دوستاں بھراواں کوں اے ماحول ہی ݙکھا ݙیوں ساول دا، ݙیہدے پئے ہوسو کیویں ساول سوہݨی لڳدی پئی ہے دوستو۔ اے سامݨے گھاہ وے، ماشاءاللہ۔ اے وے دوستو، ٻنے the routine ݙیہدے پئے ہوسو۔ چمکدا پیا ٻنا۔ رمضان شریف ہے نا، اساں آکھیے ذرا کم تے ونڄوں وقتی، ولا ہی لیٹ تھی ڳئے ہیں۔ نماز پڑھ تے وقتی ونڄو نا، او ول صحیح رہ ویندے۔ ٹھیک ہے دوستو، ویڈیو دے نال رہسو۔